او تیݙی جوانی دی قسم ہے، ناد علی پڑھ کے شاہ جی معافی ݙیوائے۔ زینب دے ویر حسین نے اکبر کوں چایا ہے۔ تہاݙا کوئی پتھر دا دل تاں نہیں جیڑھے اکبر دے پیر ہن زمین بوسے لے۔ اے اکبر دا، شاہ جی معافی ݙیوائے، سارے میݙے ݙیکھو، ہک قدم چاوے نا، پیشانی تے بوسہ ݙیوے نا۔ حسین دی آواز آوے، ٻول کیویں آہدی نبھدی ہے۔ اکبر دی آواز پئی آندی ہے، بابا میݙو خیر ہے، معافی ݙیوائے۔ شاہ جی یقین کرائے، 17 قدم خیمہ دور ہا۔ حسین دی نگاہ پئی ہے، اکبر دا سر لہݨ لڳ۔ حسین دی آواز پئی آندی ہے، زینب ویرا، او میݙا اکبر نہیں بچدا۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ اس دا آواز اچا رکھو نا، ایکو ذرا کھولو۔ بس ہک جملہ تبرکاً مصائب دا۔ بھائی دا حکم ہے، دو لفظ انہاں دے حکم دی تعمیل کردے ہویاں علماں دے درمیان کھلوتا۔ اے عباس دا علم ہے، ہتھ رکھی کھلوتا۔ سید میرے سامݨے ٻیٹھے ہن، صاحب مطالعہ بندے میں ویکھ رہے ہاں، طالب علم میری مجلس وچ ٻیٹھے ہن، علماء ٻیٹھے ہن۔ 12ویں امام کوں گواہ بݨا کے پیا آہداں، کسے شہید دی لاش تے حسین اوندے قاتل کوں بددعا نہیں کیتی۔ کسے شہید دی لاش تے۔ ایں جملے تے ہنج نہ آوی تاں زہرا دا ناں ہی، جتھے ٻیٹھے یا کھڑوتے ہائے کر چھوڑ۔ ہائے نہ کریسیں تاں میݙا ہاں ݙکھسی۔ کسے شہید دی لاش تے جوانی نصیب ہوئی، مظلوم کربلا نے اوندے قاتل کوں بددعا نہیں کیتی۔ لایا قرآن میں سر تے رکھ کے آکھݨ واسطے تیار ہاں، جیڑھے اکبر کوں تڑپدا ݙٹھے۔ شاہ جی تہاݙی جد دی قسم ہے، تے کہیں ویلے کھٻے کروٹ بدلدا تے کہیں ویلے سڄے۔ تہاݙا کوئی پتھر دا دل ہے، مومن شیعہ نہ ٻیٹھے، ہائے کر چھوڑو۔ بھائی جان یقین کرائے، انج زینب دے بھرا ہتھ چین اور رو رو کے کھڑے آہدن، عمر ابن سعد تیݙے ایویں مرن جیویں میݙے گستاخ۔ او ظالما، میݙا او پتر مارے جیندیاں اڄاں میں منتاں ہی نہ۔ او ظالما، میݙا، مرحبا۔ واہ، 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 واہ بھائی واہ۔ اے تاں کربلا دا منظر بݨ ڳئے۔ بسم اللہ۔ میں ہزار بسم اللہ۔ بڑی عقیدت نظر آ رہی ہے۔ گریہ ݙسیندے کسے معصوم دی آمد دا وقت ہے۔ میں ہزار دفعہ آکھاں، پردے سلامت ہونی، فرمیندن ظالما میݙا ٻہوں وݙا نقصان، میݙا سوہݨا ٻچڑا مارا۔ ݙیکھو پتر تاں پیارے ساراں کوں نہیں ہوندے۔ ٻولو، پتر دو ہوون تاں پیارے۔ عامر عباس جیویں مولا زبان اچ تاثیر ݙیوی، پتر چھی ہوون تاں پیارے۔ خدا دی قسم چا کے پیا آہداں، پتر پیارے سارے ہن حسین کوں، لیکن اکبر نال کوئی انوکھا پیار۔ بسم اللہ دا ثواب ہووے میݙے والد مرحوم نوں۔ اتھائیں بھائی جانو ہک لفظ آہدے ہوندن، ماحول سوہݨا بݨ ڳئے۔ اس جملے دا صدقہ مولا بابے ہن دے درجات بلند فرماوے۔ کیسے ادیب ذاکر دھرتی چھوڑ کے ٹر ڳئے۔ مولوی صاحب فرمیندے ہوندے ہن، ستے ہوئے پتر دا حسین کئی کئی دفعہ سینہ تے منہ چمے۔ ہݨ حج نہ آوی تاں گناہ دی معافی منگے۔ فرمیندے ہوندے ہن، بس مدینہ محمد دے ادھ رات زندگی او وی ڈھلدی پئی ہے۔ یقین کرے، حسین جھکے جو میں پتر، میݙو ݙیکھو، حسین جھکے جو میں پتر دا منہ چماں، مر ونڄاں اے جملہ میں نہ پڑھاں۔ بس ایݙو پیو جھکے، ایݙو اکبر دی اکھ کھلی۔ ہݨ میݙے ہتھاں توں ݙیکھیں، انج اکبر ݙوہیں ہتھ اچے کیتے۔ مولوی صاحب فرمیندے ہوندے ہن، پیو دے ڳل اچ اکبر اے اس طریقے نال ہتھ رکھ کے نا ہتھاں تے زور ݙتے تے بابے دا سر جھکا کر کے پیشانی تے بوسہ ݙے کے پیا آہدے، ݙینہہ نائی تھیوݨا۔ اے جو ادھ رات ویلے آئے وے، حسین دی آواز آندی ہے، میں کوئی ہݨ آیاں؟ پچھ پالݨ آلی ماں کولوں، میں اٹھویں دفعہ پیا آنداں۔ شاہ جی انصاف نال ݙسو، جیڑھا اٹھ اٹھ مرتبہ ستے ہوئے پتر دا سینہ چمدا ہا، اوں برچھی کیویں ݙٹھی ہوسی؟ بہن کوں شرم آوے تاں بالکل نہیں رووݨ۔ جبر تاں ہے نہیں، سختی تاں ہے نہیں۔ جتنا ہاں ݙکھے اتنی ہنج آندی۔ پردے سلامت ہونی، مولا عزت ݙیوی، مولا نمازی بݨاوی۔ ایہو جیہاں ڳلاں ہوندیاں ہن۔ خدا دی قسم ہے، قبلہ اساں چھوڑ ݙیندے ہیں جو جواناں دے جگر اچ اتنی طاقت نہیں جو برداشت کرے۔ آقا شیخ مہدی 52 سال حسین دی ضریح تے محرم پڑھیس، 52۔ قبلہ کلو صاحب فرمیندے ہوندے ہن، میݙی وی ملاقات ہوئی ہئی آقا مہدی نال، شیخ مہدی۔ قبلہ کلو صاحب فرمیندے ہوندے ہن، میݙی اپݨی ملاقات تھئی۔ فرماوݨ لڳے، میں 10 محرم، پوری زندگی 52 محرم، یکم توں 10 تک حسین دے حرم وچ حسین دی ضریح تے پڑھدا۔ اے جملہ میں اپݨیاں عزت آلیاں ماواں بھیݨاں دیاں، اے جملہ آہدے، جیڑھے ویلے 10ویں دا ݙینہہ ابھرے ہا، میݙے کول عورتاں، مرد، ٻچے آ ونڄن ہا، آکھن ہا، علی اکبر دی شہادت سݨوا، میں ہتھ چا ٻنھدا، میں نم پڑھدا۔ بھائی جان میݙو ݙیکھے، سر چا کے سݨائے۔ آہدے 52 سال، 51 سال اس طریقے نال میں ہتھ ٻنھدا ہاں۔ آہدے میݙا آخری عشرہ، 52 سال آ، آخری عشرہ۔ بس 10ویں دا ݙینہہ ابھرے، میں ݙٹھے تے چھوٹیاں چھوٹیاں ٻچیاں، انہاں کالیاں پٹیاں متھے نال اے انج ٻدھیاں۔ علم عباس دا ہتھ اچ تے قرآن سر تے، اندر وڑ پئین۔ آہدیاں، شیخ مہدی، اے علم تے اے قرآن تینوں واسطہ ہے اکبر دی ݙاݙی دے زخمی پاسے دا۔ ساکوں اڄ علی اکبر دی، ہݨ مردے ہو تاں ویکھے وال آلے مر جاؤ، سید آہدا اڄ پڑھدا ضرور ہاں۔ ہݨ سینہ پیارا نہ کرے جیڑھے ماتی ٻیٹھے ہو۔ آہدے ایݙا واسطہ ہا، میں مجلس شروع کر ݙتی ہے۔ میں ایہو کجھ آکھے، سوہݨا لڑدا ودا ہا۔ ہک کمینے چھپ کے نیزہ مارا۔ بس عمامہ ہک پاسے ڈھٹھا، ہائے کر چھوڑے۔ شیخ مہدی آہدے، میں انہاں لفظاں تے پہنچا جو جوان گھوڑے توں لتھے۔ میں ݙٹھے تاں خدام بھڄدا آندے، آہدے، شیخ مہدی مجلس مکا۔ میں آکھے، روایت غلط پڑھی؟ موں آکھے، نہ نہ، روایت ٹھیک پڑھی ہے۔ جیڑھے ویلے میں آکھے نا اکبر کوں نیزہ لڳا، آ میݙے نال ڄل ݙیکھ، حسین دی قبر پھٹ ڳئی ہے، قبر اچ خون پیا آندا ہے، آواز پئی آندی ہے، ہائے او میݙا سوہݨا ٻچڑا، او میݙے نانے دی شکل آلا اکبر، او میݙا ٻچڑا، میں اڄاں۔ مرحبا، مرحبا۔ بسم اللہ۔ ہزار، ہزار۔ پردے سلامت ہونی، مولا نمازی بݨا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ اے علم عباس نے۔ او ماتمیو، اس توں وݙی قسم بھائی جان ہے کوئی نہ۔ میکوں زہرا دے زخمی پاسے دی قسم۔ اڄے ہی میں ݙردا کھڑوتاں، جیڑھی اڳلی سطر ہے، میݙا دل مطمئن نہیں پیا ہوندا، میں پڑھاں یا چھوڑاں۔ اگر پڑھاں تاں متاں کوئی جوان مر نہ ونڄے۔ اگر تہاݙے جڑ ڳئے ہو تساں ماتم تے تاں پڑھاں۔ ٻولو، تہاݙے نال آں۔ ڳل دا جواب ݙیو، اجازت ہے؟ سݨنا جو تساں۔ جناب زینب تے جناب لیلیٰ واقعہ کربلا توں بعد کٹھیاں ٻیٹھیاں تے بی بی لیلیٰ نے گزارش کیتی، دھی بتول دی، تہاکوں پتہ ہے اللہ دی عدالت اچ قیامت آلے دن میکوں کیڑھا درد یاد آسی؟ ہݨ سر جھکا کرے جو ہݨ ہی ہاں جناب۔ بی بی زینب ݙیکھ کے آہدی ہے، حسین بھرا دیاں 13 ضرباں۔ ہائے کر چھوڑو۔ 13 ضرباں۔ بی بی زینب آہدی ہے، 13 ضرباں۔ لیلیٰ آہدی ہے، گھٹ اے بھی نہیں، لیکن اس توں بھی زیادہ۔ عباس دے کٹے ہوئے بازو۔ ہائے کر چھوڑے۔ بی بی آہدی ہے، اس توں بھی زیادہ۔ ہݨ مردے ہو تاں مر جاؤ، میں کیویں لکاواں؟ بی بی زینب آہدی ہے، شام غریباں، نیزہ نال۔ تہاݙی سمجھ دی یار، کیا بات۔ میں غلط نہیں آکھا، کسے معصوم دی آمد ہے جو ہر پاسے گریہ ہکو جیہا بلند ہے۔ پتہ نہیں کیندے پاسے نال رت بیٹھا روندا ہووے۔ نیزے نال چادراں دا لاہوݨا۔ بی بی آہدی ہے، اس توں بھی زیادہ۔ ہݨ میں روڑے اکبر دا ناں ہی جو پٹݨا ہی تاں۔ بی بی زینب آہدی ہے، بھرڄائی وت آپ ݙسا۔ شاہ جی یقین کرے، ایویں تلیاں ٹیک کے سوہݨے پتر دی ماں اٹھی ہے۔ بی بی ݙیکھ کے آہدی ہے، بی بی زینب، تیݙے برقعے دی عزت دی قسم چا کے پئی آہدی ہاں، اللہ دی عدالت اچ قیامت آلے ݙینہہ سب توں پہلے میں لیلیٰ نوں ایہو درد یاد آسی، کربلا توں شام تک اکبر دا قاتل اکبر دی سانگ دو ݙیہدا ہا، وت میݙے محمل دو ݙیکھ کے ہسدا ہا تے ہس ہس کے آہدا، ایندا ٻچڑا میں مارے۔ مولا سردار اصغر خان نوں شفا عطا فرماوے، اکبر دی غربت دا صدقہ۔ آ مٹی تے ٻہہ یار، آواز اچا رکھ کے سݨا۔ آواز اچا کرو۔ آ مٹی تے ٻہہ کے روݨ والے، باعث جوان دے متعلق جیویں ادب والے ذاکر پڑھدے ہن، سوہݨے چہرے ٻیٹھے ہن، جنہاں بزرگ لوگاں نوں سݨے ہیں۔ تہاݙا روح ہووے تاں اوویں پڑھاں جیویں بزرگ ذاکر پڑھدے ہوندے ہیں۔ خدا دی قسم ہے، بندے ٹر جو ڳئے، فرمیندے ہوندے ادب ݙکھے، حالات جو بدل ڳئے تے ذاکری بھی بدل ڳئی، سݨݨ آلے تے پڑھݨ آلے بھی بدل ڳئے۔ فرمیندے ہوندے ݙاہویں دا ݙینہہ ابھرے، اکبر پیو دا ہتھ پکڑے۔ ہݨ ادب ݙکھے، پیو دا ہتھ پکڑ کے وکھرا گھن ڳئے۔ بابا ہک مسئلہ ݙسو۔ فرمیندن پچھ۔ اکبر آہدے، بابا، اے جیڑھے مالی باغ لیندن تے ٻوٹے جوانی چڑھدن، ہر ٻوٹا پھلدا ہے یا کائی کائی؟ واہ، واہ بھائی، بھلا، خدا دی قسم ہے۔ بابا، ہر ٻوٹا پھلدا ہے یا کائی کائی نہیں پھلدے؟ سݨسو۔ حسین دی آواز آندی ہے، کائی کائی نہیں پھلدے۔ اکبر دی آواز آندی ہے، بابا وت مالیاں دی کیویں نبھدی ہے؟ حسین دی آواز آندی ہے، جیویں نبھنے نبھیندن، ایویں ݙوہیں ہتھ پیو دے پیراں تے رکھ کے آہدے، تساں نبھاؤ، میں میدان۔ جھولی پھیلا ٻہو، جھولی پھیلا ٻہو، رل کے ماتم کریے۔ فرمیندن، آ، اللہ دے راہ دی قربانی ہے، میں منع نہیں کردا۔ حسین خیمے چ کہندے، انج سوہݨے کوں حسین سوہݨی سیدہ دا پڳ ٻدھے۔ ہݨ ݙیکھساں کس کس اکھ تے مہر لڳی۔ زینب دے ویر گھوڑا حیاتی ہوئی خیمہ چ مل۔ ماتمی سر چوے، سڄی ٻانہہ حسین سر تے رکھی۔ تے ݙاڑھی پس ڳئی ہے تے بیبیاں دے ناں چاوݨے شروع کیتے۔ فرمیندن، زینب، ام کلثوم، لبابہ، کبریٰ، ہائے کر چھوڑو نا، اماں فضہ، سکینہ، رباب، ہݨ دیر نہ کرو، جلدی آ، میں نانے دی شکل آلے نوں میدان پیا۔ بسم اللہ دا ثواب ہووے، علامہ حسین بجارا مرحوم نوں، او پئے فرمیندن، اکبر زین چایا، 11 بیبیاں پتھراں دا ماتم۔ کہیں بی بی the آواز پئی آندی ہے، واہ محمد، واہ علی، برباد مدینہ۔ جیڑھا اکبر کوں نہیں رو سڳدا، سر جھکا کر کے گناہ دی معافی ضرور منگے۔ اللہ ڄاݨے اڄاں وی شاہ جی چند بندے کیڑھے خیال اچ سݨدے ٻیٹھے۔ تیری جوانی دی قسم ہے، 11 بیبیاں قرآن کھڑیاں پڑھدیاں ہن۔ ہائے کر چھوڑو جوانو، ہک بی بی ہے، معافی ݙیوائے، کہیں ویلے قرآن پڑھدی ہے، وت اپݨے خیمے چ ویندی ہے۔ کوݨ؟ رباب اصغر دے پیگھے توں حیاتی ہوئی ماں رومال ہٹیندی ہے۔ پتر دے بازو ہلا ہلا کے کھڑی آہدی، اڄ توں ہی جوان ہویا۔ میݙا ٻچڑا بھراواں دے بدلے بھرا۔ نہیں، خالی نہ ٻہہ، ہائے کر چھوڑ۔ کے پتہ اکبر کیݙا سوہݨا، ہائے کر چھوڑ۔ ویݨ کر کے رووݨا عزادار اور ماتمی دی شان ہے۔ وت جوانی نصیب ہووی، قرآن آ پڑھیا۔ اے جملہ شاہ جی انہاں واسطے جیڑھے بھیݨاں آلے بھرا ٻیٹھے ہو، پٹݨا وے تاں اکبر دا ناں ہے، وے میرو ݙیکھو۔ اللہ گواہ ہے سیدزادہ، 11 بیبیاں قرآن کھڑیاں پڑھدیاں۔ کہیں بی بی اکبر دا منہ چما، حیاتی ہوئی کہیں اکبر دے ہتھ چمے۔ تہاݙا کوئی پتھر دا دل تاں نہیں سیدزادہ، 4 سالاں دی بھیݨ ہے، گھوڑے دے نال آ کھڑی ہے، رو رو کے کھڑی آہدی، اکبر میں ملݨ آئی ہاں۔ اکبر دی آواز پئی آندی، آکھیں تاں میں گھوڑے توں لہہ آواں۔ رو رو کے کھڑی آہدی ہے، ہݨ لتھوں یا اماں مر ویسی آ یا بابا مر ویسی آ۔ اکبر دی آواز پئی آندی ہے، کیویں ملسیں؟ آہدی ہے، سڄا پیر رکاب وچوں کڈھ۔ او تیݙی جوانی دی قسم ہے، اکبر پیر کڈھے، سکینہ تلیاں تے بوسہ ݙتا ہے۔ رو رو کے کھڑی آہدی، اڄ صغریٰ ہوئی آ، او جیکوں ستویں دا وعدہ ݙے آیا، اڄ مدینے آلی بھیݨ ہوئی آ۔ حوصلے نال، حوصلے نال، ہتھ نہ پکڑنا، ہتھ پکڑ لو، ہتھ پکڑ لو، ہتھ پکڑ، ہتھ مضبوطی نال ہتھ پکڑ لو۔ ماتم کرو، بڑا ثواب ہے۔ سینے تے ہتھ مریسیں، جیڑھی شام وچ آئی ہے، دعا کر کے ونڄے۔ اللہ گواہ ہے سیدزادہ، بی بی زینب دی آواز پئی آندی ہے، ٹر ونڄ وے اکبر، متاں کوئی پردہ دار مر ونڄے۔ ہݨ پتھر دا دل ہئی تاں قابو کر ٻہہ۔ مرحوم بھٹی صاحب پئے فرمیندے ہن، 17 قدم اکبر دا گھوڑا ڳیا ہے۔ مرحوم پئے فرمیندے ہن، سیدزادہ، فضہ چادر نال کمر ٻدھی ہے۔ ہائے کر چھوڑائے جوانو، اکبر دے گھوڑے دے پچھے ماتمی عورت ہی دوڑنا شروع کیتا ہے۔ رو رو کے ودی آہدی ہے، گھوڑا روک، پچھاں ݙیکھ قرآن آندا جھڑدا ہے۔ اکبر پچھاں ݙٹھا ہے، حسین ٹر نہ سڳدا۔ رو رو کے ودا آہدا، ہاں نہ لائی وار، او میں تیݙا ٻڈھڑا پیو ہاں۔ مرحبا، مرحبا۔ ویݨ کر کے رووݨا عزادار، بس آخری جملہ۔ ہݨ ݙیکھساں بھائی جان کس کس اکھ تے مہر لڳی ہوئی ہے۔ جھوٹ ٻولاں مجرم ہاں، میدان اچ آیا سوہݨا ودا لڑدا۔ او جوان، ہݨ دل تے ہتھ رکھے جو تہاݙے حصے دا ویݨ ہے آخری۔ دل تے ہتھ رکھ کے سݨائے، ہک حرامی نیزہ مارا، اکبر دے سینے چ لڳا، امامہ ہک پاسے ڈھٹھا۔ اکبر دی آواز پئی آندی ہے، بابا میں لہندا پیاں۔ جیندا صابر آ، حسین آستیناں الٹیاں، گریبان چا کے، والاں چ خاک اے، امامے دے پیچ ڳل اچ، تے پتر دے قاتلاں کوں ودا آہدا ہے، کہیں ݙٹھا ہووے، او میݙے اکبر کوں مسا جے دا کسا، توں لہندا انج نہ لہݨا، جیویں امت لہا۔ ہتھ پکڑ، ہتھ پکڑ لو۔ اڄاں تاں تمہید ہے، میں مصائب شروع وی نہیں کیتا۔ میں تمہید ݙیندا پیاں، اڄ اکبر کوں کتنا رو سڳدا ہے۔ جیڑھا نہیں رو سڳدا، ہائے کر چھوڑے۔ حسین جیہا صابر امام پتر دے قاتلاں کوں ودا آہدا، کہیں ݙٹھا ہووے، او میݙے نانے کوں مسا جے دا کسا۔ واپس آندا میں مرکز۔ دنیا دے تے اولاد دیاں۔ ہزار دفعہ تمہید مک ڳئی، ہݨ مصائب دا ہک جملہ سݨ، ہݨ جھولی پھر ہائے کر چھوڑے میرے سوہݨے، بندے نہیں رو سڳدے، جبر تاں ہے نہیں، ہائے کر چھوڑے۔ اوکھے تے بھاویں سوکھے اکبر کول آئے، ناد علی پڑھ کے زینب دے ویر معافی ݙیوے، سیدہ دا نیزہ چھکے۔ اللہ زندگی تے صحت ݙیوے میرے استاد محترم آغا سید نسیم عباس نوں۔ مول شاہ جی او پئے فرمیندے ہن، کلہا پھل ٻاہر نہیں آیا، اکبر دا جگر ٻاہر آیا۔ حسین دی آواز پئی آندی، او ٻالی تیاری نہ کریں، ماں بوہے تے آئی کھڑی ہے۔ اکبر دی آواز پئی آندی ہے، بابا میݙا ہاں لہندا ویندا ہے۔ حسین دی آواز پئی آندی ہے، سر چا، ݙوہیں ہتھ میݙے ڳل اچ پا۔ ہݨ پتھر دا دل ہئی تاں نہ روسیں، جے گوشت دا ہئی تاں ماتم کریسیں۔ او تیݙی جوانی دی قسم ہے، ناد علی پڑھ کے شاہ جی معافی ݙیوائے۔ زینب دے ویر حسین نے اکبر کوں چایا ہے۔ تہاݙا کوئی پتھر دا دل تاں نہیں جیڑھے اکبر دے پیر ہن زمین بوسے نے۔ اے اکبر دا شاہ جی معافی ݙیوائے، سارے میرے ویکھو، ہک قدم چاوے نا، پیشانی تے بوسہ ݙیوے نا۔ حسین دی آواز آوے، ٻول کیویں آندی نبھدی ہے۔ اکبر دی آواز پئی آندی ہے، بابا مینوں خیر ہے، معافی ݙیوائے شاہ جی، یقین کرائے، 17 قدم خیمہ دور ہا۔ حسین دی نگاہ پئی ہے، اکبر دا سر لہݨ لڳ۔ حسین دی آواز پئی آندی ہے، زینب ٻاہر آ، او میݙا اکبر نہیں بچدا۔ نہیں رووݨ آندا تاں سر جھکا کر پنݨ دی کوشش کر۔ اے جملہ انہاں واسطے جیڑھے صاحب اولاد ٻیٹھے ہو۔ اکبر دی لاش جیڑھے ویلے خیمے آئی ہے، شاہ جی یقین کرائے، پہلے نمبر تے زینب آئی ہے، واہ محمد آ۔ ݙوجھے نمبر تے معافی ݙیوائے لیلیٰ آئی ہے۔ جھوٹ ٻولاں مجرم ہوواں، ہک بی بی ہے جیں اصغر کوں ہاں نال لایا ہوئے۔ اکبر دے سڄے پاسے شاہ جی اصغر کوں رباب سمایا ہے۔ بی بی the آواز پئی آندی ہے، کے ہوئے؟ اکبر دی آواز پئی آندی، اماں مینوں برچھی کھا ڳئی ہے۔ متھا رباب دا زمین تے لڳا ہے۔ رو رو کے بیٹی آہدی ہے، تیݙے پھل برچھی دا، ہائے او مل پوندا، میݙا ہوندا پتر جوان، ہک ہے بیمار۔ سید، اے جملہ تہاݙے واسطے، ماتم کرو جیڑھے ماتمی ٻیٹھے ہو۔ اکبر دی آواز پئی آندی، بابا میں بچدا نہ، مینوں بھیݨ ملا۔ حسین دی آواز پئی آندی، انڳلی دے درمیان ݙیکھ، نانے دا روضہ ہلدا پئے، کوئی نہیں۔ اچانک حیاتی ہوئی نگاہ پئی ہے، اکبر اٹھ ٻیٹھا ہے۔ اکبر دی آواز پئی آندی ہے، ہتھ روک اتھائیں، ہائے او لبھ پئی ہے، ایویں مشکل نہ سنڄاتی، گھن ٹیک دیوار۔ ہک بزرگاں دا جملہ یاد آ ڳئے۔ بی بی زینب دی آواز پئی آندی ہے، زہرا دا ڄایا، زہرا دا ڄایا، اللہ وسایا، اکبر دے سینے توں ذرا ہتھ کوں چا چا، میں ہاں ملیساں۔ جیڑھے جوان کھڑوتے، تہانوں نہیں رووݨ آ رہیا؟ ہائے کر چھوڑو، ایسا ویݨ جو بستر تے بھی ہنج آسی۔ سکینہ دی آواز پئی آندی، اماں کالے کپڑے، اے اماں کالے کپڑے، اے میکوں پواؤ چا، میݙا ویر مر ڳئے، میݙے در لہاؤ چا۔